سلام دوستای عزیز، انشالله که کلگی شما در هر جایی که هستین جان شما جور باشه، بخیر و سلامت باشید، دیگه اوقات شما خوش بگذره. خوش آمدین به کانال آسیه رحیمی. ما امروز قرار است که یک آغیل خیلی خوب شی برم و او آغیل که استه ده چیز استه، همسایه آغیل خودون مویه. مورم اونجا ده شما نشان میتم. دیگه خود من البته تا هنوز ندیدیم، برم هم خود من مینگرم هم ده شما ویدیو می‌گیرم. انشالله تا آخر ویدیو ما رو همراهی کنین. من قد یک رفیق خو مورم، اون از پشت سر میه رفیق مو. ما ده مسیریم دیگه، رفته شیشتیم. البته ای آغیل که استه از رای سرک و موتر شی خیلی دور استه از آغیل از ما، ولی یک رای میانبر داره از کوه. دیگه امروز مو تصمیم گرفته که از کوه بری بینگری که چیکار موشه، رفته می‌تنی نمی‌تنی یا در نصف راه شاید منصرف شوی پس بی. بخیر، شما مور دعا کنین که برسی. بسم الله، اینجا راه کلان خطرناک استه، خطا مکان نشی. ها؟ خو راست میگی، منی کفش ما اگه برم کار خراب است. وی بسم الله، کالای ما چاک نشه، هر جایی که بری خوار بنم میشه. سی کنین این تو جای کټه. ماشم که ما چرخم تیر شدیم. اوی. بیا. بازم سلام. مو تقریبا ده کوه رسیده دیگه، ده مو راهی که طرف ما آغیل موره. یه مه راه ره بلده شمو نشان میدم. گفته مردم اول ای رایه. رای خیلی طولانی تو بوری. ما چون رفته بکنی و در راه منصرف شوی، در پس بی. کمنده شدیم به خدا. ای کوه پاک خار استه. خدا کنه اونجا بری آغیل شما رو یک گلاس چای بده، نه چطور کنی. این همی از آغیل خود پاک خار استه. البته خانه از موی فامیده نمیشه، چون خانه از مو خیلی دوره، خیلی گشته دیگه. امسال هم سی نکردیم به خدا، سو چند حرکت کردیم. که مو فهمیدیم که چی قدر رایه. من از خانه که بر شدم قصد داری ده چپ دره بری. سر امی کوه که برسی باز آغیلای شما شاید بتنیم، شاید فهمیده شنه دیگه. من اولین بار میمورم، اینمی رفیق ما پیش بلد است دیگه. من کجا مو بره. رفتهش رو می‌کنی چرخم پس بی به خدا. نشد از اونجا گو خر کرم کنی. به خر پس. ما بدش پیسه نبودیم. یک روپه هم نبودیم قد خود خو. نه، موگه یک دانه خر آموزش دیده مرو بیدید که خود راه پیدا بکنه. این از کجا آمدیم؟ این آغیلای از مو خیلی ریزگک ریزگک فهمیده میشه اینا. اونو کس رای دور آمده. منده شده تو صغرا؟ چای بده. اوی خدا، کاش که یک چیز خوردنی حداقل ما بود. بسم الله، در سر کوتل رسیدیم. ای خدا جان، اگر آب کلو باشه چیکار کنی؟ حال خو خیلی سرشوق موریم. اینه دوستای عزیز، آغیل را مینگرید. وی چقدر نزدیک بوده به خدا. اگر کوتل شی دور دراز نباشه تو آن خیلی نزدیک معلوم میشه. چطور آغیل خوب شی. این حال خوب شوکی شد، او قدر شاید سخت نباشه. چطور، خیلی منده شده؟ آره. اینه دوستای عزیز، ما کم کم رسیدی دیگه ده منی آغیل که، ولی اینجا دیگه در سرسبزی و زمیناش رسیدی. اون اینجا خرم اینجا خر خسته خود. راهش تو بلدی؟ از کجا بری؟ از او راه؟ خب بیا. خب، مو قریب اشتباهی رفت دیگه. خب، حالا که اینجا آمده دیگه، بیا. این کجا؟ دریا ده کجا؟ دریا خو از اینجا آغیل. اولین بار ما است که در ای آغیل آماده. خبر نداری که مردم از این چه رقم مردم است. از خاطر از پالوی از او تیر شدی، یک سلام هم نکردی. ما گفتیم یک وقت قار نشه بوده. یک وقت یاد من میه، من صنف چند مکتب بودم، مچم صغرا مسافر را در یاد که در رایم بوده میشه. آره، باز مفهمین چیکار کرد؟ گفتیم که سلام، گفتیم مرگ سلام، دم شم راست دم سلام. من خود مزیست درو دیو نشتیم. از او به بعد ده هر کسی که سلام میدم میترسم، میگم که همی سر مه قار نشه دیگه. ما در غم کار من نمیدی؟ خب گفتم تو راست هست که سلام میدی. خوب زیاد پیاده روی کردیم امروز. خوب وزن کم کردیم. ولی چقدر دیر ما چون که ابره کنیم. درختی باغی تو سبز همیشه، خراشیدی دلم را مثل شیشه، خراشیدی دلم را مثل شیشه. بالاخره موفق شدیم. به خدا ما فکر می‌کردم در نصف راه شاید الک می‌گیری، بیا باید نشد. دور نبود زیاد، نه؟ نه، اوقه زیاد دور نبود، خو آماده شی آسو بود. الان رفته شد. با خدا چی رقم بری او سر بلا، ای خدا جان. واقعا که خیلی مو قوی بوده. همیال یک گلاس چای که مو بود، مندگی مو رفت می‌شد. دوستای عزیز، اینی منطقه زیبا چپدره نام داره. مردمایش هم مصروف کشت و کار است دیگه، فصل فصل کشت و کار. نه، بازم یک ذره ده او رسیدیم. همی او خورده خورده شد. منده هم هستم. بسم الله که جای تیر می‌تونه. این یک دانه یک حضرت اینجاست. سلام علیکم. خوب است؟ بخیر؟ شکر. چرا گپ نمی‌زنی؟ یعنی هیچ گپ نمی‌زنه. اونه گپ زد. خوبی؟ چطوری؟ او گپ نمی‌زنه قار. اینا اینجی رویه یا شیوه؟ شیوه بری ده منی آغیل. شیوه بری منی آغیل، این طرف بری. جنگل بلا بری. جنگل بلا چیز نیه دیگه آغیل. چیز نیه، فقط جنگل. بلای برو تو شیوم به آسای نی، بیا کی بیشینیم تو غیبت و غی، بیا کی بیشینیم تو غیبت و غی، بیا کی بیشینیم زانو بزانو، کی این دنیا وفا کرده به کی کی. دنیا رو می‌شناسین دوستا؟ نام شی چیه؟ نام شی ده کامنت نوشته کنید. دیگه نیه اینجا. ای عزیز، مو بالاخره موفق شدی که یک دانه خانه پیدا کنی و رفتیم داخل خانه، نان خوردی، چای خوردی، دم خور راست کردی. اینال شکر بور شده اینی طرفا. گفتی فضای خیلی خوب شده داره، ده شمو نشان میدی. دیگه بلدرغو هم زیاد داره، یک ذره بلدرغو بخوری اگه گیر بیه. بلدرغو دیگه بعد از کم کم دیگه هر زمان که چکر مو خلاص شد طرف خانه بودی. اینی هم از چپ دره. اینه بلدرغو خرید. اینه بلدرغو. اینم کچالو. خیلی مزه داره. این مرا اشتباه آمده. زمین مردم آمده. اینو برشتیم. اینجا به نظر چشمه شیه که جوی شیه؟ تو اینجا. السلام علیکم. ما ریزگنی کندیم. جو بری دیگه. برو این بالای بلدر. این گندمه. چقدر گلای. دوستای عزیز، مو ده اینجا خانه رفتیم، چای خوردیم، نان خوردیم. سلام. سلام، چطوری؟ خوبی؟ بخیری؟ اینجا. او در اینم اینجا. خوش ما کم. سلام دوستای عزیز، انشاءالله که خوب باشید. خب دوستای عزیز، این صغرا رفیق خود ده شمو معرفی کنم. صغرا رفیق مه دیگه، رفیقی دورانی جهاد و مقاومت. دوران ریزگگی. مای ازی که استه ده یک جای کټه شده، از ریزگگی خو یک جای کټه شده دیگه. تا هنوزم رفیق هستیم. بازم تصمیم گرفتیم که هر دوی مو بیم ده اینجی دیگه، بلده شما هم یک دونه ویدیو بگیری دیگه. حالی آمدیم اینجا، خوب بلدرغو زیاد داشت، بلدرغو گرفته، اینالی موخوری دیگه. بلده شما هم موگی که چقدر مزه. جای شما خالی. البته خوبه که اینجا یک آشنا پیدا شد، رفتی در خانه شی نان خورد، نان چاشتا، چای خوردیم دیگه. بعدا حال بر شدی که اینجا کم بگردیم و پس خانه. مزه میدی؟ شیرینه نه؟ خیلی بلدرغون مزه میده. شما تا هنوز بلدرغو خوردین دوستای عزیز؟ اگر نخوردین بخورین حتما، خیلی مزه میده. اگر منطقه چپدره بین بلدرغو. آفرین، منطقه چپدره بین بلدرغو بخورین. این بلدرغو که هست گاو هم مخوره، مال هم مخوره، آدم هم مخوره. یعنی که این تنها غذای حیوانات نیه، غذای انسان هم بسته. راست میگه. یک قسمت شما مخوری، یک قسمت دیگه حیوانات. چقدر مزه داره. اکثر بلدرغون جا مزه داره نه؟ منطقه از ما یک قسم بلدرغون مزه نمیده. اول ترس خورد، گفتی هم اینجا به قدای کشت مردم دیگه شد، یک دفعه یک شنه که کسی شما اینجا چی می‌کنین؟ هیچ قدر مزه دار نیست. این ریزگک ریزگک خیلی مزه داره. بلدرغو کلگیش مزه نمیده، یعنی کلگیش خورده نمیشه، یک انترکایی هاش خورده. نگاه. این به نظر من اوش کم چیه؟ کم یا زیاد؟ بلدرغون از اون خودش تلخه. حتما هم زیاد نه. نه چون. خدا یک که باشه. چی؟ من برعکس میگم. دیگه چه خبر؟ هیچ. ماست خورد دیگه مثلا. آره. چاشت راستی جای شما خالی، مو ماست چی خوردی؟ کت مسکه. البته اونجا نمی‌شد ویدیو بگیرم. باز اول بلدرغو یک بدی داره، لب آدم می‌ترکه. نمی‌فهمم چرا او رقم است. شاید گپ نزن. اینی راه کجا مره؟ او راه چیست هم موشه؟ آره. یک نفر داره چای. خب. تشکر. سلام، خوب هستین؟ بخیر، شکر. نوش جان شما، امیال نو نان خوردیم. خیر و خدا کار باشه. درختی باغی تو سبز همیشه، خراشیدی دلم را مثل شیشه، خراشیدی دلم را مثل شیشه. رفیقان قدر یک دیگر بدانید، اجل سنگ است و دوستای عزیز، مو تا یک قسمت شی رفتی، ولی چون ای دره خیلی طولانی است و راهش دور و دراز، دیگه راه از ما هم دور است، تا پس خانه ماری ناوقت میشه. از خاطر منصرف شدیم از اینکه بریم در جاهای دور شی، پایینای شی. دیگه اینمی یک نمای کلی از این منطقه رو بلده شمو نشان دادیم. نالی پس موریم، باز دیگه هستیم ما و شما، ما رو همراهی کنین تا آخر. اینی هم راه برگشت. مینگرین که چقدر منطقه خوب شیه. بسیار زیبا. حال کجایه؟ السلام علیکم. او سلام رو جواب نداد. خوبی، بخیری؟ ما هر چقدر از گپ می‌زنم او جواب نمیده. دوستای عزیز، بعد از فرسنگ ها راه گشته و چکر زده، دیگه مو طرف خانه خو مری. مور تا آخر همراهی کنین که خانه رسیده می‌تونی نمی‌تونی. خیلی مقصد خسته هستیم. چی یک مسیر خوب شی، خوش آب و هوا. دوستای عزیز، مو در نقطه پایانی کوتل رسیده. بخیر، سر مرز منطقه خادو و چپ‌دره. خیلی منده ایم، بیخی هیچ گپ زدن نمی‌تونم. تو چطوری، منده ای؟ چقدر؟ خیلی دیگه رسیدیم بخیر. وای خدای، ده عمر قدر منده نشد. اینه، با بسیار زحمت موفق شدیم که از اونجی بیم به منطقه خادو. اینه سر مرز منطقه خادو رسیدیم. یعنی آغلی رو که شما می‌بینید، این منطقه ماست و او طرف که حال دیده نمیشه، طرف اینزیکا منطقه از مویه. تشکر، سلامت. خب دوستای عزیز، ما در سر مرز یعنی منطقه خو رسیدیم دیگه. این حالا موریم طرف خانه، چون که خیلی منده شدیم. از به بعد از او طرف مسیر شی ره ویدیو گرفته بودم، از طرف نمی‌تونم چون خیلی منده ایم دیگه. تشکر که ویدیو از مور دنبال کردید و سی کردید. انشالله که کلگی شما در هر جایی که هستین جان شما جور باشد، تن شما سالم باشه و دور از غمهای روزگار باشید دیگه. خیلی منده شدیم، گپ زدن نمی‌تونم دیگه. ممنون که ما را حمایت می‌کنین، یک دنیا تشکر. کامنت ها و لایک های شما انرژی مثبت و انگیزه کار را در ما میدیه دیگه. خدا یار نگهدار شما. خداحافظ.